يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم أجمعين. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولايتك الأمير المؤمنين غالب على كل غالب مطلوب كل طالب إمام مشارق والمغارب مولاي متقيان علي ابن أبي طالب. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم اجمعین. السلام علیکم. طوفہ علی علیہ السلام مدد. سلامت رہیے، شاد رہیے، آباد رہیے، خوش رہیے اور جہاں پر بھی رہیے کل ایمان کے سائے اقدس میں رہیے. آمین یا رب العالمین. تمام معززین کو اس مخصوص پروگرام جسے ایک بہت ہی نفس و نفیس نام دیا گیا، سیرت عقیلہ بنی ہاشم جناب زینب سلام اللہ علیہا بنت امیر کائنات علیہ السلام،